سلام سلام كورات بيتساب كميل لكم دحنديكم أنا دحني إكزابير مسكن كمت أنا سلام زلخو سلام إكزابير يزحلكم لو معلتي بحد شو دقي حيزة ما زينخو لا ألخكو قلت قوني خمي جيري كرس عزخل بزخنا كنت بزخنا قدم له نايمة حزاي جزا شرجيرة نيرة بزحت حواتي محزا خندي ودي كوخا وقع مريض خسكت أي قلنا لخنا النير نقدم يلو مالتو بدحرو بزح فيديوهات صريحة أي ملص خينا وقع مريض خنديلو ندي ودي أقله ندي ودي خيله ياله صحيفة دحز خويس للولتني مالتو ندي ودي أطيقنا لخنا النير خن مزحتي خن طيق يانيره كأوجن صحيفة حز خويس إلى اللي قدم لا أخوي أنتني لي ويلاتنا مالتو أنا بزخنا زي خزر معلت لمس النجن وقع مريت أو عد قدام كنديلو مالت دك عد قدام الخنخن أو عد قدام مريت تجوز أولو دلخم أنا أخذتهم يحيز الخماس إيه مالت هاو سدت خوينا خاسي تلي أمدام نسرح سدت النياتات مريت نجز إلى دلنا بيت سبنا بقت أرخينهم هندي لخات أي أسكتي الخيوم ليفلت وبزحيو شجرنا همزة ما خامزي سدتني الخنا حدث بالجزء تتجنيجن لوت أي أخا من تقرش خات الزجاجة من تهندي أخلني هندي يقاريني الخات الزجاجة مالته أم بيدوي الخاسي همزة أنا تخنس يدوي الخمس كمريت أيق لي هندي نقتي الخيوم زم أبقى طرلله طعمي شجر بطعمي خبير مالته مريت حيز خلاص أن طيقين تنلينا لأخاتني حيز الخمس يدك مدام شكرات بنجراتنا يعد قدام دكرايا يوم والجزء اللي مزحت يوم دكرايا يتخالخم مالتيو إن لو معلتين حيز الخماس إلى اللخو 140 كاريو مالتيو 140 كاريو خندي اللي بلي بعلي 140 كاريو سل الجزاخو كندي اللي بلي زاب علي انتن لون خوا مالتي دك عبيتي مريتي ركاشيو بقى رخصو دحنا يجلي بحالكن أنا همزة أنا اللي رأخو كن يرخصن تايم وركاش قبال محزي أو عد قدام مالتيو أنا 140 كاريو هنديلو 140 كاريو نابن داماريا مالتيو داماريا 140 كاريو هنديلو واقع كنقرأكم يا مالتيو أنا حزين هاي تقادلتي إلو أو ناي أوزي الداماريا من هاي تقادلتي لعلي الخا حزي أزو حدش عدلت مالتي كنقرأكم كاودك عبيتي هندي نعمسي لكم حدا نطي قالو كاولا تشعنتي حمسة يالو كاو بوسن لو خنا لا بوسن مالتيو بوسن تشعنتها مالو شو من 8 منالو بوسن مالت وسن لو خنا مالتو زي حدش عدلتنا يتقادلت لو خنا مالت عبيتي انا الدماريام تجاز علي دلخن كم قلو مالتو 240 كاريو حدا نمطي يالو تشعنتن حمسان مالو كاولا لوسن يللا شومنتن 8 تشعنت مالو مالت دق عبيت خامزه اتشوطلا او دا مريم حدش عدلت نايزم تقادلت لزتوهاو مالتو نبالي سلالغزا خويه رقصنيا خوينا الى نغركن للخو تجز على دلخن ገንዘብ ተጣራቀም ለخن هندي تعرفنا يخون لغزا يمل እና دو يخون التلا تحسوا مالتيو نشتي اندحالك اندحطراقم خن خينخن كم مسعال خن كف بالخن تقمطو مريت خن تجزا خن حشكن مالت دق مدامات مالت مري ገንዘብ سي مساخه تقمط خايوسي حدك مص لدلال لتي تحولي حدث مص حفتي مصات ولي قالبون اسي قالو كي مصات فلاهم ولا الخاي لودانا ابيد خن لله ويدمو لا تحابر خن مس حد حنتي نخلتي خن تجاز اب بامنت للهم ولا الخن لا طرام بحد خين خن مغزاي حشكن كلكن يدق عبيتي كاو مريت غزي خن ገንዘብ ባንኪ እንትን የለለሎና اقول هاللي اللي تحالف شجر يولي ገንዘብ خامي غير خال حلف جلس للبل حد سب ገንዘብ ብቻ አባሉ ለሃልي እዩ እንትን ለሐልፍ አባሉ ለሃልي لو ناتو تحلف አለ በቃ قليلዩ ማለት ነው እና ገንዘብ خنا ጣራቀ መብልخن مريت خن جز عادك مدام مالتي بتليا بسدت للخن خارتت ولخن قرش خن قميت خن جنا بزورحي وسخه كل خيلا الخنا تصبخن
ካብኡ ሓንቲ ጓል ሓፍቲ ኸያ መጽያ ጓል እኮ ኸያ መጽያ ጓል ቡን እስ ኸያ መጽያ አላት በሃለ ለለ እንደገና ለአት ለኻ ለለሳ ካልተ ክናም ልኽን ኸርተት ይልኽን ትቕንያ ኸርተት ይልኽን ትቕመጥ ለኽን قدم الخن لقدم انت لالخن بحاده خن غلات حوابرخن مريت خن جزء مالتي دق عبيتي እግዚአብሔር ይحجز خن እግዚአብሔር مسخن يخون على معت فيديو زي اتمثل خالي اللي طيق ነገር ተልክን ለ ያው ከመለስ ይخاليه ሰላም ለዓድና ሰላም ለህዝብና አይወርደና አብዝ መከራ አብዝ ጸገም አብዝ ሽግር ለህዝብና ደሞ መዋጻጽ ይፍጠራሉ ደቅ መዳም እግዚአብሔር ይحجز خن አጅخን በርታዓ مريت خن جزء مالتيو ገንዘብ ባል خني ተቀመጣ ያው አመሬት ለው على يصبق مالتي دق عبيتي زي اتمثلنا لما علتي سسنا يوص صبق لبنا اخن